پمبر میں یادوی چے ملیانو، پمبر میں یادوی چے خطیبانو، دمر نلرم باور پا اخپل زانو، دمر نلرم یقین پا اخپل زانو، صیفتونا میں کوی ورتا دا خیروی، صیفتونا میں کوی ورتا دا خیروی، پا عمل بندے خبر میں دے سلطانو، پا عمل بندے خبر میں دے سلطانو، پشغار میں یدوی صفت میں کاندی، پشغار میں یدوی صفت میں کاندی، پا پٹراز بندے میں ندی گویانو، پا پٹراز بندے میں ندی گویانو، کا عمل میں والم تا خدای سرگند کڑو، کا عمل میں والم تا خدای سرگند کڑو، ما با اوجنی پتے خر یو انسانو، ما با اوجنی پتے خر یو انسانو، چا پردانخ کروی ویو او بلتا، چا پردانخ کروی ویو او بلتا، گوری سومرا رب پمونگ دی مہربانو، گوری سومرا رب پمونگ دی مہربانو، انسانان دا چا پردا پٹوائی نشی، انسانان دا چا پردا پٹوائی نشی، پردا پٹا دا انسان ستی پیریانو، پردا پٹا دا انسان ستی پیریانو، کپو عمل میں سوک خبر شی ابراہیما، کپو عمل میں سوک خبر شی ابراہیما، او با نکڑی گناہونا دا انسانو، او با نکڑی گناہونا دا انسانو.